بار بار یہاں پہ ہوتا ہے. میں بار بار سوچ رہا ہوں کہ مالکہ کو پھر تو نہیں خیرات دے سکتا. نکلے تو مرتضیٰ قمری کو خیرات نہیں دے سکتا. سچو بھائی جان سرکار باب الحوائج چولا پہ پڑتا تے گل کیڑی پیا نا. میرے سگر کی کیا بات ہے.
ਰਫਾਇਲ ਵਾਪਸ ਨਾ ਤੋੜੇ ਜਸ਼ਨ ਦੇ ਮਾਹੌਲ ਨਹੀਂ ਤਾਂ ਲੋਕ ਜੇ ਤੋਂ ਮਸਾਇਦ ਕੀ ਜਾਂਦੀ ਹੈ ਤੋਂ ਜਾ ਨਹੀਂ ਜ਼ਿੰਦਗੀ